أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل، أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم، ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا، وسيجزي الله الشاكرين. وقال الله تبارك وتعالى: وما أرسلناك إلا رحمة للعالمين. هر قسم جي حمد ۽ ثنا، وڏائي، واکاڻ ۽ تعريف الله رب العالمين جي لاء. بي حساب، بي شمار درود ۽ سلام هجن آخري نبي، سيد الانبياء، خاتم النبيين، پياري مٺڙي محمد ڪريم صلي. ڪڏهن کان هلي رهي آ، ڪڏهن کان ان جو آغاز ٿيو، هن دنيا کي ڪيترو عرصو گذري چڪو آهي، هي دنيا اڃا ڪيسيتائين هلندي، يقينن ان جي باري ۾ حتمي علم يا مقرر وقت جي باري ۾ ڪنهن به ريت ڪا يقيني ڳالهه نه پيا ڪري سگهون. پر ٿورڙو آئون اوهين سوچون ته اسين هن دنيا ۾ ڪجهه عرصي جي لاء آيا آهيون، اهي ڪجهه سال جيڪي پاڻ گذاري چڪاسين، پاڻ ڪو 30 سال جو آهي هينئر، ڪو 25 سال جو آهي، ڪو 20 سال جو آهي، ڪو 50 سال جو آهي، ڪو 60 سال جو آهي. ايتري پاڻ کي ڄاڻ ضرور آهي ته جنهن کي جيڪا عمر ملي چڪي، باقي ڪيتري عمر رهيل آهي، باقي ڪيترو عرصو رهنداسين هتي، ڪنهن به ماڻهو وٽ پنهنجي پاڻ جي باري ۾ ڪا حتمي تاريخ يا حتمي عرصو يقينن اندازو به ڪونه ٿا لڳائي سگهون، تصور به ڪونه ٿا لڳائي سگهون. الله رب العالمين فرمايو. اولم نعمرڪم ما يتذڪر فيه من تذڪر وجاءڪم النذير اي انسانؤ! ڇا توهان کي ايتري ڄمار، ايترو عرصو، ايتري عمر نه ڏنيسين، جنهن ۾ اصلاح ڪرڻ وارو پنهنجي اصلاح ڪري وٺي، رب کي ريجهائڻ وارو رب کي ريجهائي وٺي، پنهنجي عملن جو جائزو وٺي وٺي. هن ڌرتي تي هميشگي واري زندگي هميشه هميشه دنيا جيسيتائين قائم هجي ايسيتائين ڪنهن هستي کي، ڪنهن شخصيت کي، ڪنهن مخلوق کي الله رب العالمين ان جي حوالي سان ڪو فيصلو ڪونه ڪيو آ پر آئون اوهين ٿورڙو سوچون اڄ جي مختصر ان محفل ۾ صرف هڪڙي عنوان مان چند اشارا پيش ڪنداسين. ڪنهن جو وڇوڙو ڪو خوشي ۾ ٿئي ٿو، ڪو ڏک ۾ ٿئي ٿو، ڪو حادثاتي طور تي دنيا مان وڃي ٿو، ڪو سفر جي حالت ۾ وڃي ٿو، ڪو نوجواني جي حالت ۾ وڃي ٿو، ڪو ننڍپڻ ۽ ٻاروتڻ جي حالت ۾ وڃي ٿو، ڪو پير سن، عمر رسيده ۽ بزرگ ڪيفيت ۾ هليو ٿو وڃي، ڪا عورت آهي، ڪو مرد آهي، ڪو پرديس ۾ هليو ويو. رب العالمين هڪڙو مقرر وقت رکيو، هڪڙي مقرر جاء رکي، آئون اوهين ان جاء تي يقيناً پهچنداسين. سبب پاڻهي ٿيندا، بهانا پاڻهي ٿيندا، رستا پاڻهي پيدا ٿيندا، ذريعا پاڻ پيدا ٿيندا. ولن يؤخر الله نفسا اذا جاء اجلها جيڪڏهن وقت مقرر اچي ويو آهي، هاڻ ڪنهن کي ڍر، مهلت، ڪونه ڏبي، هاڻ اها ڍر ۽ مهلت ڪونه ملندي ته ٻچا ننڍڙا اٿس، وڏا ٿي وٺن، اها ڍر ڪونه ڏبي، مسجد ۾ آهي، گهر پهچي وڃي، اها مهلت ڪونه ملندي جو وقت راند روند ۾ آهي، گهر پهچي وٺي، وصيت ڪري وٺي، پلاننگون ڪري وٺي، منصوبا ٺاهي وٺي، ٺهيل منصوبن کي پايه تڪميل تي پهچائي وٺي، ولن يؤخر الله نفسا اذا جاء اجلها، وقت پهچي ويو، جڳهه طئي آهي، عمر طئي آهي، سڀ پاڻهي رب العالمين سبب پيدا ڪندو، پر اڄ جي محفل ۾ آئون اوهين پنهنجي جان کان به وڌيڪ جيڪو پيارو هجي يعني محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جيڪو نبين جو به سردار آهي، آخري نبي آهي، قيامت تائين نبوت رسالت انهي جي هلندي، الله کي مخلوق منجهان اهڙو پيارو نه پهرين هيو، الله کي مخلوق منجهان اهڙو پيارو نه هينئر آهي، الله کي مخلوق منجهان اهڙو پيارو نه قيامت جي ڏهاڙي هوندو، الله کي مخلوق منجهان اهڙو پيارو نه جنت ۾ هوندو، محمد مصطفيٰ جو شان، ان جو مقام، ان جو احترام، ان جي عظمت پيغمبرن ۾ به اعليٰ آهي، آخري نبي آهي، رب سائين ٿو فرمائي، النبي اوليٰ بالمؤمنين من انفسهم وازواجه امهاتهم مؤمنن کي محمد مصطفيٰ صه پنهنجي جان کان به وڌيڪ پيارو هجي، محبتون ڪيو ٿا، توريو ٿا، تڪيو ٿا، ڪي جائز محبتون، ڪي ناجائز محبتون، ڪي تحريري محبتون، ڪي تقريري محبتون، ڪي مالي محبتون، ڪي سياسي محبتون، ڪي سماجي محبتون، ڪي تعليمي محبتون، ڪي شهرتن جون محبتون، ڪي دولتن جون محبتون، پر ياد رکو سڀئي محبتون هڪڙي پاسي، محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي محبت جي ذري برابر به ڪونه ٿيون ٿي سگهن اهي محبتون، ياد رکو الله رب العالمين فرمائي ٿو مؤمن آهيو، ايمان وارا آهيو، توهان کي محمد مصطفيٰ صه اوهان جي جان کان به وڌيڪ پيارو هجي، ان محبوب جا تذڪرا ڪنداسين، ان جي وڇوڙي جا اهي ڏينهن ذڪر ڪنداسين، الوداعي وصيتون ڇا هيون، الوداعي پارتون ڇا هيون، ٻچڙن سان ڪچهريون ڪهڙيون هيون، گهروارن سان ڪچهريون ڪهڙيون هيون، پنهنجن پيارن سان ڪچهريون ڪهڙيون هيون، سفر ڪهڙا رهيا، ڏينهن ڪهڙا رهيا، راتيون ڪهڙيون رهيون، زندگيون اسان جون گذريون، وڇوڙا ٻڌندا ڏسندا رهيا. چند اشارا ٿا ذڪر ڪندا هلون، عقيدن جي به اصلاح ڪيون، الله رب العالمين بي پرواهه آهي، الله جي صفت الحي آهي، الله جي صفت القيوم آهي، آيت الڪرسي جو آغاز ٿئي ٿو، الله لا اله الا هو الحي القيوم، الله کان سوا ڪو معبود ڪونهي، اهو الله آهي جيڪو هميشه کان آهي، قائم دائم اهو الله رب العالمين آهي. ان الله رب العالمين پيغمبر سڳورا موڪليا، پيغمبر معصوم عن الخطا، جسماني طور تي پاڪيزه، روحاني طور تي پاڪيزه، مالي طور تي پاڪيزه، معاشي طور تي پاڪيزه، معاشرتي طور تي پاڪيزه، پيغمبر جي اشارو ڪري ته شريعت ٿي وڃي، پيغمبر جي خاموش ٿئي ته شريعت ٿي وڃي، پيغمبر آرام ڪري تڏهن به ضمانت الله جي طرفان، پيغمبر جيڪڏهن ننڊ جي حالت ۾ آهي، ان ننڊ جي ضمانت به الله جي طرفان، پيغمبر جيڪڏهن ننڊ ۾ خواب ڏسي، اهو خواب شريعت بڻجي وڃي، اهو خواب حجت بڻجي وڃي. منهنجو اوهان جو پيغمبر، پيغمبرن جو سردار، آخري نبي، محمد مصطفيٰ صه، رب العالمين ان جي وڇوڙي جا تذڪرا به قرآن مجيد ۾ ڪيا. پيغمبرن جي لاء قرآن مجيد ۾ الله رب العالمين وڇوڙي جي حوالي سان، وفات جي حوالي سان، انتقال جي حوالي سان ڪٿي لفظ موت جو ذڪر ڪيو، ڪٿي لفظ امات جو ذڪر ڪيو، ڪٿي توفني جو لفظ ذڪر ڪيو. مثال جي طور تي قرآن مجيد ۾ سورة البقره ۾ يعقوب عليه السلام جو تذڪرو ٿيو، رب العالمين فرمايو، ام ڪنتم شهداء اذ حضر يعقوب الموت، ڀلا توهان ان وقت موجود هيؤ؟ الله واقعو پيو ذڪر ڪري ته يعقوب عليه السلام جي وڇوڙي جو ٽائيم اچي ويو، وفات جو ٽائيم اچي ويو. اهو الله رب العالمين عزير عليه السلام سان منسوب هڪڙو واقعو جيڪو به سورة البقره جي اندر آهي، او ڪالذي مر علي قرية وهي خاوية علي عروشها قال انيٰ يحيي هذه الله بعد موتها فاماته الله مئة عام رب العالمين فرمايو ان ٻانهي جو واقعو جيڪو ڊٺل، ويران، اجڙيل ۽ غير آباد ان علائقي مان ڳوٺ مان ويو پئي. هاڻ اتي آبادي ڪونهي، ماڻهو ڪونهي، ماضي جو ڪو قصو آهي. هاڻ اتي غور و فڪر ڪري ٿو. غور و فڪر بامقصد قسم جو آهي. الله سائين وري انهن کي ڪيئن جياريندو؟ رب ٿو فرمائي معجزانه طور تي، واقعو سورة البقره جو آهي، فاماته الله مئة عام، 100 سال جي لاء الله رب العالمين هن کي موت ڏئي ڇڏي آ. واقعو ان حوالي سان قرآن مجيد ۾ ذڪر ٿئي. هڪڙو ٻئي پيغمبر جو واقعو، عيسيٰ عليه السلام ڄمندي پهرين ڏينهن الله ڳالهرائي، معجزو آهي، الله سبب جو محتاج ڪونهي، الله وقت جو محتاج ڪونهي، الله ذريعي جو محتاج ڪونهي، الله رب العالمين ڪنهن طاقت ۽ قوت جي حوالي سان محتاج ۽ مجبور ڪونهي، عيسيٰ عليه السلام کي پهرين ڏينهن ڳالهرائي. السلام علي يوم ولدت و يوم اموت و يوم ابعث حيا، مان عيسيٰ عليه السلام الله جي طرفان منهنجي مٿان سلامتي آهي، جنهن ڏينهن مان پيدا ٿيو آهيان، جنهن ڏينهن مان دنيا مان ويندس هليو ۽ جنهن ڏهاڙي قيامت جي اٿاريو ويندس. اهي ئي لفظ الله رب العالمين انهي قرآن مجيد جي اندر هڪڙي ٻئي پيغمبر جي تذڪري ۾ ڪيا، يحيٰ عليه السلام، رب ٿو فرمائي، وسلام عليه يوم ولد ويوم يموت ويوم يبعث حيا، انهي معنيٰ ۾ الله رب العالمين تذڪرا ڪيا. وري آئون اوهين ان قرآن مجيد جو مطالعو ڪيون ٿا. الله رب العالمين سليمان عليه السلام جو واقعو ذڪر ڪيو، قرآن مجيد جو واقعو آهي، الله رب العالمين حڪومت اهڙي ڏني، هو دعائون به گهرندو هو، اهي دعائون به قرآن مجيد جي اندر، رب هب لي ملڪا لا ينبغي لاحد من بعدي، پروردگار اهڙي حڪومت عطا فرما، ڪائنات ۾ ڪنهن کي نه ملي هجي، ان سليمان عليه السلام کي حڪومت ڇا ملي جو هوا تابع ڪئي وئي، ايتري تائين جو جانور تابع ڪيا ويا، پکي تابع ڪيا ويا، فرمائين علمنا منطق الطير، دائود عليه السلام، سليمان عليه السلام چون ٿا، اسان پيء پٽ ٻئي پيغمبر، حڪومتون به الله ڏنيون، اسان کي پکين جون ٻوليون به الله رب العالمين سيکاريون، واقعا قرآن مجيد ۾ سوره نمل يعني ڪيولين جي حوالي سان واقعو، واقعو هدهد پکي جو به، هاڻ بيت المقدس، مسجد اقصيٰ، ان جو تعميراتي ڪم ٿئي پيو، سليمان عليه السلام نگراني ڪري پيو، جنن جي هٿان ڪم تعميراتي هلي پيو، واقعو قرآن مجيد جو آهي، الله رب العالمين ذڪر ڪري، اسان قضينا عليه الموت، سليمان عليه السلام جو معاملو ان جي وڇوڙي جو، ان جي انتقال جو، موت جو، اتي اسان لکي ڇڏيو آهي، وري انهي قرآن مجيد جي اندر رسول ڪريم جي باري ۾ ڪجهه مشرڪن ڳالهيون هلائڻ شروع ڪري ڇڏيون، مڪي جي اندر ماضي جي تاريخ کي سامهون رکندي مشرڪن اهي ڳالهيون هلايون، ان کان اڳ ۾ به پيغمبر گذريا، پيغمبر آيا، دعوت ڏنائون، چند ماڻهو ان دعوت کي قبول ڪيون، پيغمبرن جي وڃڻ کان پوء انهن جو مشن، انهن جي تعليم، انهن جي شريعت کي آهستي آهستي ماڻهن وسارڻ شروع ڪري ڇڏيو، ماڻهن مٽائڻ شروع ڪري ڇڏيو، هي به جيڪڏهن دعويٰ ٿو ڪري، هي به جيڪڏهن پيغمبر آهي، آهستي آهستي هن جي وڃڻ کان پوء هن جي رسالت، نبوت، جو سلسلو منقطع ٿي ويندو. رب العالمين جواب ٿو ذڪر ڪري، دفاع ٿو ذڪر ڪري، قرآن مجيد جي اندر ئي، وما جعلنا لبشر من قبلک الخلد افان مت فهم الخالدون محمد مصطفيٰ صه هي اوهان جي باري ۾ جو اهڙيون ڳالهيون پيا ڪن، اسان ڪنهن بشر جي لاء هميشه واري دنيا جي زندگي ڪو نه رکي آهي ته دنيا ۾ هميشه رهي، افان مت فهم الخالدون جيڪڏهن اوهين دنيا ڇڏي ويندؤ ته ڀلا هي باقي بچندا ڇا؟ باقي ته ڪير به ڪونه بچندو نه. وري قرآن مجيد ۾ الله رب العالمين ذڪر ڪيو، ڪل من عليها فان هر ڪنهن. ٻي جاء تي فرمائين، ڪل نفس ذائقة الموت موت جو ذائقو هر ڪنهن کي چکڻو آهي. وري ٽين جاء تي الله رب العالمين رسول ڪريم جا تذڪرا فرمايا، فرمائين، انک ميت و انهم ميتون اوهين به دنيا ڇڏڻ وارا آهيو، هي به دنيا ڇڏڻ وارا آهن. وري چوٿين جاء تي سوره آل عمران ۾ الله رب العالمين رسول ڪريم جي وڇوڙي جي حوالي سان تذڪرا ڪري ٿو، فرمائي، وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افان مات او قتل انقلبتم علي اعقابڪم ومن ينقلب علي عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاڪرين رب العالمين فرمايو، محمد مصطفيٰ صه الله جو رسول آهي، ان کان اڳ ۾ به رسول آيا، دنيا مان گذري چڪا، افان مات، جيڪڏهن هي پيغمبر سڳورو به عام حالتن ۾ دنيا مان هليو وڃي، فرمائي افان مات او قتل انقلبتم علي اعقابڪم يا شهادت جي صورت ۾ هليو وڃي، ڇا توهان دين کي ڇڏي ڏيندؤ؟ پيغمبر جي وڃڻ کان پوء توهان دين تان ڦري ويندؤ؟ رب ٿو فرمائي ومن ينقلب علي عقبيه ياد رکو جيڪو به دين کي ڇڏيندو، دين تان ڦرندو، رب جو نقصان نه ٿو ڪري سگهي، فلن يضر الله شيئا الله کي ذري جو به اهو نقصان ڪونه پهچائيندو، وسيجزي الله الشاڪرين الله بدلو ڏيندو شڪر ڪرڻ وارن کي. هاڻ رسول اڪرم جا الوداعي معاملا، سرڪاري نصاب هجي، پرائيويٽ نصاب هجي، سيرت جا ڪتاب پڙهو، رسول اڪرم جي عمر مبارڪ، ڄمار مبارڪ ڪيتري آ؟ چيسين 63 سال رسول اڪرم جي عمر مبارڪ آهي. نبوت ڪڏهن ملي؟ 40 سالن کان پوء نبوت ملي آ. نبوت ملڻ کان پوء مڪه ۾ ڪيترا سال رهيا؟ 13 سال مڪي جي اندر رهيا. رسول ڪريم 53 سالن کان پوء هجرت ڪري ٿو مڪي منجهان ۽ 10 سال وڌيڪ رسول اڪرم مديني ۾ يثرب ۾ رهي ٿو. رسول اڪرم جي ڪل عمر مبارڪ ڪيتري ٿئي؟ 63 سال عمر مبارڪ ٿي آهي. رسول اڪرم جا الوداعي معاملا اشارتاً ذڪر ڪندا هلون. هر حديث جو ڪتاب توهان پڙهو، بخاري شريف پڙهو، ان ۾ توهان کي چيپٽر ملندو باب حجة الوداع، رسول اڪرم جو الوداعي حج آهي. سرڪاري سليبس ۾ سيرت جي ڪتابن ۾ ڪٿان به توهان کي ملي وڃي، توهان پڙهي وٺو. رسول اڪرم جو الوداعي حج، چئين رسول اڪرم گهڻا حج ڪيا؟ سائين هڪڙو حج رسول اڪرم ڪيو آهي. پهريون جيڪو حج فرض ٿيو پهرين سال 9 هجري ۾ رسول اڪرم ڪونه ويا، سيدنا ابوبڪر صديق رضي الله عنه جي امارت ۾ ان جي قيادت ۾ صحابه ڪرام حج ڪن ٿا. 10 هجري ٿي رسول اڪرم حج جي لاء تياري ڪئي، صحابه ۾ جوش و خروش آهي، 1 لک کان مٿي جي تعداد جيڪي حاجي سڳورا رسول اڪرم سان گڏ نڪتا آهن حج ڪرڻ جي حوالي سان حجة الوداع جي موقعي تي ۽ انهن ئي ڏينهن ۾ رسول ڪريم صلعم معاذ رضي الله تعالٰي عنه کي يمن ٿو موڪلي. معاذ هي هدايتون، نصيحتون، پارتون ۽ ان شريعت جي معاملات کي ڏسي وٺ. الائي ملي سگهون الائي نه. پارپتا شروع ٿي آ. نشانيون شروع ٿيون. آثار شروع ٿي چڪا آهن. رسول اڪرم حجة الوداع جي موقعي تي 1 لک کان مٿي جي تعداد ۾ صحابه ڪرام سان مخاطب آهن. حديث جي ڪتاب صحيح مسلم شريف جي عبارت پڙهون ٿا. عموماً حديث جي کوڙ ڪتابن ۾ واقعو موجود آهي. رسول ڪريم مخاطب ٿيا. فرمائي وانتم تسئلون عني فما انتم قائلون منهنجا ساٿيو، منهنجا شاگردو، منهنجا صحابه اوهان کان منهنجي باري ۾ سوال ٿيندو، ڇا مان الله جو دين توهان تائين پهچايو آ؟ ڪير پيو چئي محمد مصطفيٰ صه جنهن نه ڏينهن کي ڏٺو نه رات کي ڏٺو، نه پنهنجن کي ڏٺئين نه پراون کي ڏٺئين، گهر ۾ به آهي تڏهن دين پهچائيندو رهيو، ٻاهر آهي تڏهن به دين پهچائيندو رهيو، ڪچهري جي ۽ هجوم جي اندر آهن تڏهن به دين پهچائيندا رهيا، تنهائي جي اندر آهن هڪڙو ساٿي گڏ آهي ان کي به هدايت ڏيندا رهيا، اٺ تي سوار آهن، گڏهه تي سوار آهن، خچر تي سوار آهن، گهوڙي تي سوار آهن، ان حالت ۾ به دين پهچائيندا رهيا، پٿر لڳندا رهيا، دعائون ڏيندا رهيا، تنهائي جي اندر ڪعبة الله ۾ وڃي عبادتون ڪندا هجن، ماڻهو اٺ جون اوجريون اڇلائيندا هجن، ڪنهن تي محمد مصطفيٰ صه تي. اهي تڪليفون جسماني به آيون، ذهني به آيون، مالي طور تي به آيون، رشتن جون تڪليفون به آيون. رسول اڪرم پڇا ڪري ٿو، هيڏو عرصو، هيڏو زمانو، ڀلا ٻڌايو مان دين توهان تائين پهچايو؟ 1 لک کان مٿي صحابه ڪرام جواب ڏين ٿا، اديت، نصحت، بلغت، محمد مصطفيٰ صه اوهان صرف دين پهچايو ڪونهي، بلڪه دين ڪامل جيڪو حق هيو نه، مڪمل پايه تڪميل تي توهان پهچايو آهي. رسول اڪرم هي شهادت واري آڱر، هن آڱر کي فقال باصبعه السبابة يرفعها الي السماء وينڪتها الي الناس هن آڱر کي رسول اڪرم اشارو ڪري ٿو آسمان ڏانهن وري وينڪتها الي الناس وري سامهون مجمع ڏانهن اشارو ڪري ٿو اللهم اشهد اللهم اشهد اللهم اشهد الله تون گواهه رهجان، تنهنجا ٻانها گواهي ڏين پيا ته تنهنجي پيغمبر اهو دين پهچائي ڇڏيو آهي. ان کان پوء رسول اڪرم فرمايو، توهان مون کان پڇا ڪيو، خذو عني مناسڪڪم، دين جا طور طريقا، حج جا احڪام مسائل توهان مون کان پڇا ڪيو، توهان سوال ڪندا ڪيو، توهان جو ڪو مسئلو هجي، ڪو مونجهارو هجي، ڪير پيو چئي محمد مصطفيٰ صه، توهان پڇو، فاني لا ادري لعلي. لا احج بعد حجتي هذه، صحيح مسلم شريف جا لفظ، فرمايو رسول اڪرم انهي جي ڪري توهان حج جا احڪام مسائل سکي وٺو، ٿي سگهي ٿو مون کي خبر ڪونهي ڪا آئون اڳئين سال وري توهان سان حج ڪري سگهان يا نه، وري پاڻ هتي ملون نه ملون. الوداعي اشارا اتان ظاهر ٿي ويا. ان موقعي تي هڪڙي آيت نازل ٿئي ٿي، جنهن کي الوداعي آيت به چئبو آهي. سوره مائده جي اندر. ٿي، ورضيت لڪم الاسلام دينا، ان موقعي تي الوداعي هڪڙي سورت نازل ٿيندي آ، ننڍڙي سورت آهي، گهڻن ئي دوستن کي ياد هوندي، اذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله افواجا فسبح بحمد ربک واستغفره انه ڪان توابا، الوداعي معاملا اتان شروع ٿيا، رسول ڪريم صلي الله عليه وسلم سفر جي آخري تاريخون آهن. ڪو صحابي ستاويهه صفر تي ملاقات ڪري، ڪو صحابي 28 صفر تي ملاقات ڪري، ڪو صحابي 29 صفر تي ملاقات ڪري، رسول ڪريم صلعم سان ملاقاتون ٿيون، هر صحابي پنهنجي پنهنجي طور تي اهو واقعا ذڪر ڪري، صفر جي مهيني جي اندر رسول ڪريم صلعم احد جي شهداء جي لاء، احد جي جنگ ڪڏهن ٿي؟ 3 هجري ۾، ۽ هي واقعو ڪڏهن آهي؟ 11 هجري جي شروعات ۾، تقريباً 7 سال کان پوء، وري عظمت، وري پروٽوڪول، ايترو پروٽوڪول جو احد جي جنگ جا شهداء آهن پر رب العالمين حڪم ڏئي ٿو محمد مصطفيٰ کي انهن جي دعا جي لاء تون اتي وڃ ۽ استغفار ڪر وري ڪجهه ڏينهن کان پوء هڪڙو ٻيو حڪم آيو بقيع قبرستان جي اندر جيڪي مدفون آهن محمد مصطفيٰ اوهان وڃو اتي اوهان انهن جي مغفرت جي لاء دعا گهرو ڪيڏا خوش نصيب آهن جيڪي بقيع قبرستان ۾ مدفون آهن، جنهن جي لاء رب حڪم پيو ڏئي، محمد مصطفيٰ صلعم اچي پيو انهن جي استغفار جي لاء، مغفرت جي لاء، وري چوي ڪنهن کي پيو، حديث جو ڪتاب مسند احمد آهي، حديث جو ڪتاب مجمع الزوائد آهي، ڪتاب علامات النبوة آهي، اهڙي طريقي سان سيرت جي مختلف محدثين، سيرت نگار ان واقعي کي ذڪر ڪيو، ابو مويهبه صحابي جو نالو آهي، رسول اڪرم ان ابو مويهبه کي چون ٿا، يا ابا مويهبه! اني قد امرت ان استغفر لاهل البقيع فانطلق معي، ابو مويبه، رب جي طرفان حڪم ٿيو آهي، بقيع قبرستان ۾ جيڪي مدفون آهن، انهن جي دعا استغفار جي لاء آئون وڃان اتي، ابو مويبه مون سان گڏ هل. ڪيڏو خوش نصيب وري ابو مويبه آهي، محبتون ڏسو، توهان توري نه سگهندؤ، ماپي نه سگهندؤ، مثال نه ڏئي سگهندؤ ته صحابه ڪرام جيڪي رسول اڪرم جو پاڻي وضو جو هيٺ ڪرڻ نه ڏيندا هجن، اهو پاڻي پنهنجي چهرن تي ملندا هجن، رسول اڪرم جي پگهر مبارڪ کي شيشي ۾ بند ڪندا هجن، چي دنيا جي ڪا خوشبو رسول اڪرم جي پگهر جو مقابلو نه ٿي ڪري سگهي، رسول اڪرم جي اشاري کي نوٽ ڪندا هجن، رسول اڪرم جي ڳالهائڻ کي نوٽ ڪندا هجن، رسول اڪرم جي کائڻ پيئڻ کي نوٽ ڪندا هجن. هاڻ ان موقعي تي ابو موهبه رسول اڪرم سان گڏ ويا آهن. رسول ڪريم صلعم سان گڏ جنهن مهل بقيع قبرستان تي پهتا، اتي سلام ڪيو رسول اڪرم، دعاء استغفار ڪئي رسول اڪرم، هاڻ اتان واپسي اچن پيا ته ابو موهبه سان ڳالهه ٻولهه ڪئي اٿن. ابو موهبه سان ڪهڙي ڳالهه ٻولهه ڪيائون؟ ابو موهبه اني قد اوتيت مفاتيح خزائن الدنيا وال. آڇ ٿي آهي، مون کي آفر ٿي آهي. ڪهڙي آفر ٿي آ؟ ڪهڙي آڇ ٿي آ؟ آڇ اها آهي جو دنيا جا خزانا، خزانن جون چاٻيون مون کي ملن پيون، والخلد فيها، حديث جو ڪتاب مسند احمد، ابو موهبه جي حوالي سان روايت، والخلد فيها، جيسيتائين دنيا هجي، ايسيتائين مان رهان، ثم الجنة، پوء الله جي زيارت ٿئي، جنت ملي. هڪڙي آڇ اها آهي، هڪڙي آفر اها آهي ۽ ان سان گڏوگڏ ٻي آفر ڇا آهي؟ الله جي حڪم کي قبول ڪري وٺان ۽ جنت ملي، الله جي زيارت ٿئي. ابو موهبه تنهنجو ڇا خيال آهي؟ اڄ دنيا ۾ محاورا ڏيندا آهيون، پنهنجي سنڌي ٻولي ۾، اردو ۾، لٽريچر ۾، ادب ۾، هڪڙو محاورو استعمال ٿيندو آهي، سائين منهنجي عمر فلاڻي کي لڳي. اهي محبتون ڪي ڀليون ڪي ڍليون توهان آئون ماپيو ويٺا آهيون. هتي صحابه جون محبتون آهن، جيڪي جانيون قربان ڪرڻ وارا هوندا ها. هر شيء بعد ۾ آهي، محمد مسلم جي محبت پهرين آهي. هاڻ اهو ابو موهبه ڇا ٿو چئي؟ اهو ائين ڪونه ٿو چئي ته الله جي زيارت ۽ جنت، بلڪه اهو ئي انداز، اهو ئي محاورو، اها ئي ڳالهه، رسول اڪرم فخذ مفاتيح خزائن الدنيا والخلد فيها، دنيا واري آپشن کي قبول ڪيو، دنيا ۾ جيسيتائين دنيا آهي ايسيتائين اوهين هجو، ٻئي پيرائي ۾ اها ڳالهه ٿئي، يعني گهٽ ۾ گهٽ اسين جو آهيون ته توهان هجو، رسول اڪرم فرمائن ٿا، لا، لا والله يا ابا موهبه، نه، نه الله جو قسم ابو موهبه نه، لقد اخترت لقاء ربي ثم الجنة، آئون دنيا واري آپشن کي قبول پيو ڪيان، الله جي زيارت ٿئي ۽ جنت ملي، رسول ڪريم صلعم گهر پهتا آهن، رسول اڪرم کي پهرين تڪليف ٿئي، عقيدن جي به. اصلاح ڪندا هلو. پيغمبر سڳورا بيمار ٿيا، دعائون گهرندا رهيا الله رب العالمين کان، واذا مرضت فهو يشفين، قرآن مجيد ۾ اها آيت توهان پڙهو ٿا، ابراهيم عليه السلام ماڻهن کي عقيدا پيو ٻڌائي، آئون بيمار ٿيندو آهيان، شفا منهنجو رب ڏيندو آهي، ايوب عليه السلام جي بيماري جا تذڪرا قرآن مجيد ۾ پڙهو ٿا، سيرت حديث جي ڪتابن ۾ رسول ڪريم بيمار ٿيا، پيغمبر جو بيمار ٿيڻ عيب ناهي، الله رب العالمين توحيد جو معاملو سمجهائي پيو، اختيار الله رب العالمين جو آهي، پهرين تڪليف رسول اڪرم کي ڪهڙي ٿي آخري ڏينهن ۾ رسول اڪرم کي شديد مٿي ۾ سور ٿيو. تمام گهڻو مٿي ۾ سور ٿيو. اهو مٿي جو سور رسول اڪرم کي ايتري تڪليف پيو ڏي، هاڻ رسول اڪرم کي شديد بخار شروع ٿيو. حالانڪه عام ڏينهن ۾ به توهان بخاري شريف پڙهو، مسلم شريف پڙهو، ان جي اندر ڪتاب المغازي چيپٽر پڙهو، رسول ڪريم صلي الله عليه وسلم جيڪڏهن عام ڏينهن ۾ بخار ايندو هو، رسول اڪرم پاڻ چوندا ها ته منهنجا ساٿيو توهان منجهان ٻن ماڻهن کي آخري ليول جو جيڪو بخار ايندو آهي نه شديد قسم جو، چي مان محمد مصطفيٰ صلعم کي عام ڏينهن ۾ جيڪو بخار ايندو آهي نه اهو ان کان به وڌيڪ ايندو آهي. هاڻ بخار تمام گهڻو وڌي ويو آهي، ايترو وڌي ويو جو رسول اڪرم ڪمزوري جي حالت ۾ آهن. ٽين تڪليف رسول اڪرم کي ڪهڙي ملي آهي؟ ٽين. تڪليف آهي، ڇو پيا آنڊرا ڪٽجن، تڪليف ڪهڙي هئي، ان تڪليف جو سبب به رسول اڪرم ٻڌائين پيا. حديث جو ڪتاب بخاري شريف، ڪتاب المغازي جي اندر پورو چيپٽر توهان کي ملي وڃي. عائشه رضي الله تعالٰي عنها کي مخاطب ٿين ٿا محمد مصطفيٰ صم، ما زال اجد الم الطعام الذي اڪلت بخيبر، عائشه رضي الله تعالٰي عنها هو خيبر واري جنگ وارن ڏينهن ۾ ان سال ۾ جيڪو يهودين دعوت ڏني ۽ انهن منافقت سان انهن دوکي سان شديد قسم جو زهر کاڌي ۾ ملايو. عائشه رضي الله تعالٰي عنها ان جو رد عمل ان جو ري ايڪشن وري وڌيو آهي، هاڻ ته منهنجا آنڊرا ڪٽجن پيا. 7 هجري ۾ خيبر وارو اهو واقعو آهي. رسول اڪرم 11 هجري جي شروعات ۾ وري تڪليف وڌي وئي آهي. هڪ هفتو اڳ ۾ چند اختصار جي طور تي ڳالهيون ڪيون پيا. ان کان پوء توهان تفصيلي ۽ خصوصي خطاب ٻڌندؤ. صرف اشارو اهو ته دنيا جون محبتون، دنيا جا شخص، دنيا جون ڪهاڻيون، قصا، واقعا، ڪوڙا، سچا، ڀلا، ڍلا، پر آئون اوهين محمد مصطفيٰ صلعم سان پنهنجي جان کان وڌيڪ محبت ڪيون ٿا. زندگيون گذريون، خبر پئي رسول اڪرم جو وڇوڙو ڪيئن ٿيو. زندگيون گذريون ته الوداعي نصيحتون ڇا ٿينديون آهن. زندگيون گذريون، وصيتون، پارتون اهي ڪهڙيون هونديون آهن. اهي هدايتون ڪهڙيون هون. رسول اڪرم پنهنجي اهل بيت سان ڪيئن پئي ڏينهن رات گذاريا. رسول اڪرم پنهنجي صحابه سان ڪهڙيون محبتون پئي ڪيون. ڪنهن ڪنهن جون پارتون، ڪيڏي مهل اهل بيت جي پارت، ڪيڏي مهل سيدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جي پارت آهي، ڪيڏي مهل رسول اڪرم عورتن جي باري ۾ پارتون پيا ڪن، يتيمن جي باري ۾ پارتون پيا ڪن، نماز جي باري ۾ پارتون پيا ڪن، غير مسلمن جي باري ۾ پارتون پيا ڪن. رسول اڪرم فرمائن ٿا، جيئن آئون غير مسلمن جي مهمان نوازي پيو ڪيان، ميزباني پيو ڪيان، منهنجي وڃڻ کان پوء به انهن غير مسلمن جي پارتون اٿئو. هڪڙا تفصيلي تفصيلي عنوان آهن، جيڪي اشارتن اشارتن ذڪر ڪندا پيا هلون. زندگي ۾. ڄاڻو ٿا، جنهن ۾ ڏيتي ليتي معاملات طئي ڪيو ٿا، ان ٻولين ۾ جيڪڏهن پڙهڻ جي سگهه آهي، هڪڙي چڪر رسول اڪرم جي زندگي جي باري ۾، جنهن کي سيرت چئجي، ڪٿان به ڪتاب مليو، ڪهڙي به ٻولي جي اندر ڪتاب مليو، پڙهڻ جي سگهه آهي ته پڙهو، ڏسو محمد مصطفيٰ رسول اڪرم جون ديگر ازواج مطهرات هيون، رسول اڪرم انصاف وارا ها، مخلوق ۾ رسول اڪرم کان وڌيڪ انصاف ڪرڻ وارو ڪير ڪونه آيو، مخلوق ۾ رسول اڪرم کان وڌيڪ متقي پرهيزگار ڪير ڪونه آيو، مخلوق ۾ رسول اڪرم کان وڌيڪ علم وارو ڪير ڪونه آيو، اني اتقاڪم لله، اني اخشاڪم، اني اعلم، آئون وڌيڪ توهان منجهان ڄاڻان ٿو. الله رب العالمين پاڻ جنهن کي هدايت ڏي، علم ڏي، سيکاري. الله سائين فرمايو، ما ڪنت تدري ما الڪتاب ولا الايمان، ٻي جاء تي فرمايو، ووجدک ضالا فهديٰ، رب العالمين براه راست علم ڏيندو هجي، ضمانتون الله جي طرفان هجن. رسول اڪرم پڇا ٿا ڪن، اڄ ڪنهن جي واري آهي؟ ڪهڙي گهر واري جي گهر آهيان؟ استبطاءً ليوم عائشه، بخاري شريف جي روايت، هڪ هفتو اڳ ۾ بار بار جيڪو پڇا پيا ڪن، چاهت جو اظهار پيا ڪن، عائشه رضي الله تعالٰي عنها جي واري ڪڏهن ايندي؟ بالاتفاق اهل بيت ۽ صحابه ڪرام رسول اڪرم جي ان خواهش کي ۽ چاهت کي مد نظر رکندي رسول اڪرم کي حضرت عائشه رضي الله تعالٰي عنها جي حجري ۾ منتقل ڪيائون ۽ سڀني گهر وارين رسول اڪرم جي چاهت کي ڏسندي تمام واريون پنهنجون جيڪي هيون اهي منسوخ ڪري ڇڏيون. هڪ هفتو رسول اڪرم حضرت عائشه. عائشه رضي الله تعالٰي عنها جي حجري ۾، جيڪو روضه رسول مقبول صلي الله عليه وسلم آهي، جيڪي زيارتون ڪري آيا خوش نصيب آهيو، مون کي اوهان کي الله رب العالمين بار بار زيارتون نصيب ڪندو رهي، اندازو لڳايو رسول اڪرم اتي پهتا آهن هڪ هفتو اڳ ۾، هاڻ رسول ڪريم خميس جو ڏينهن ٿيو آهي، مغرب جي نماز آهي، ام فضل بنت الحارث صحابيه آهي اها ذڪر ڪري ٿي، هاڻ اها ذڪر ڪري ٿي ته اسان رسول اڪرم جي پويان سمعت النبي صلي الله عليه وسلم يقرأ في المغرب وبالمرسلات عرفا وڪان آخر شيء صلي ثم لم يصل بعدها رسول اڪرم جي پويان مغرب جي نماز پڙهي سين جماعت ۾ رسول اڪرم سوره مرسلات تلاوت ڪئي آهي اها مغرب جي نماز رسول اڪرم جيڪا پڙهائي اها رسول اڪرم جي آخري نماز هئي جماعت ۾ جيڪا رسول اڪرم پڙهائي. عشاء جو ٽائيم ٿيو، خميس جو ڏينهن آهي، اٺ ربيع الاول آهي، جماعت پهچي چڪي آهي، آذان ٿي چڪي، هاڻ بلال رضي الله تعالٰي رسول اڪرم جي ان حجري جي ٻاهران انتظار ۾ آهن، جماعت انتظار ۾ آهي، رسول اڪرم جي طبيعت ڪيئن آهي، رسول اڪرم جي ڪيفيت ڪيئن آهي، حديث ٿا پڙهون، بخاري شريف ۾، مسلم شريف ۾، سالم بن عبيد ذڪر ڪري ٿو، وقد اغمي علي رسول الله صلي الله عليه وسلم رسول اڪرم تي غشي طاري آهي، رسول اڪرم جي ڪيفيت بيهوشي واري آهي، ٿورڙي بهتري ٿئي ٿي، وڏي ڪوشش ڪن ٿا رسول اڪرم ۽ هڪڙو جملو ٿو نڪري. نماز جو ڇا ٿيو؟ ماڻهن نماز پڙهي. نماز جو ڇا ٿيو؟ ماڻهن نماز پڙهي، جماعت انتظار ۾ آئي، صحابه ڪرام آهن. هي دنياوي ڪي مريد يا شاگرد يا ورڪر ڪونه آهن، هي محمد مصطفيٰ جا ورڪر آهن. حڪم جي بغير نه نماز پڙهن ها نه نماز پڙهي بغير وڃن ها، يا ته محمد مصطفيٰ صلعم اچي يا رسول اڪرم جو حڪم اچي. وقت وڌندو پيو وڃي، رسول اڪرم تي وري ساڳي ڪيفيت طاري ٿي وئي آهي، ڪو جواب ورندي ڪونه ملي، ٽي چڪر رسول اڪرم جي اها ڪيفيت آهي، ڪجهه بهتري ٿي، وڏي ڪوشش کان پوء رسول اڪرم فرمايو، مرو بلالا فليؤذن ومرو ابا بڪر فليصل بالناس. اهڙو منظر صحابه ڪرام نه ڏٺو. زندگيون گذريون. اڄ گهر گڏ آهي. رسول اڪرم هڪڙو قدم مبارڪ جيڪڏهن اندر ڪن ته مسجد نبوي ۾ آهي ۽ ٻيو قدم مبارڪ رسول اڪرم جو حضرت عائشه رضه جي حجري ۾ آهي. ايترو فاصلو آهي. باوجود ڪوشش جي اچي نه پيا سگهن. آخرڪار حڪم ڏنائون ته بلال کي چئو تڪبير چوي ۽ ابوبڪر صديق رضي الله عنه کي چئو ته ماڻهن کي نماز پڙهائي. حضرت عائشه رضي الله تعالٰي فوراً چوي ٿي، منهنجي بابا جي لاء ايڏو وڏو حڪم نماز جو، امامت جو، وڏو فضل هيو نه، وڏو اعزاز هيو رسول اڪرم جي مصلي تي. اهو آهي منظر. منظر اهو آهي ته حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه رسول اڪرم جي مصلي تي رسول اڪرم جي زندگي مبارڪه ۾ ماڻهن کي امامت ڪرائي ۽ رسول اڪرم جي حڪم جي مطابق ڪرائي. پس منظر ڇا هو؟ ڇو ڪرايائين؟ ڇا جي لاء ڪرائڻي پئجي وئي نماز جي امامت؟ حضرت عائشه چيو ته بابا منهنجي جي لاء اهو حڪم نه ڏيو. رسول اڪرم فرمايو، يوسف عليه السلام جي دور ۾ جيئن عورتون ساڙ پيون ڪن توهين ڪٿي ساڙ ته ڪونه پيا ڪيو؟ حالانڪه هي ته ڌيء هئي. اها پنهنجي بابا جي متعلق اعزاز ۾ ساڙ ڪيئن ڪندي؟ هن چيو ته محمد مسلم آئون پنهنجي بابا کي ڄاڻان ٿي. خبر آ دل جو ڪمزور آهي، نازڪ مزاج آهي، حساس طبيعت جو آهي، هو اهڙي حالت ۾ نماز پڙهائي ڪيئن سگهندو؟ اوهين به ٿورو سوچو ان ڪيفيت ۾ صحابه ڪرام نماز پڙهي ڪيئن هوندي؟ پر الله جو حڪم هيو، هن رسول اڪرم جو حڪم هيو، اٺ ربيع الاول عشاء جي نماز، نو ربيع الاول، ڏهه ربيع الاول، 11 ربيع الاول، 12 ربيع الاول جي فجر جي نماز، يعني اٺ ربيع الاول جي عشاء جي نماز، 12 ربيع الاول جي فجر جي نماز ۽ ٽن ڏينهن جون پنج نمازون، 17 نمازون ٽوٽل ٿين ٿيون، رسول اڪرم جي حڪم جي مطابق ابوبڪر صديق رضي الله عنه پڙهايون. بخاري شريف جي اندر روايت اها به آئي، هڪڙو ڏينهن اڳ ۾ رسول اڪرم صحابه ڪرام جي ان سهاري، فضل بن عباس آهي، ٻيو صحابي آهي، حضرت علي رضي الله تعالٰي عنه آهي، رسول اڪرم پهتا، حضرت ابوبڪر صديق رسول اڪرم اڳتي وڌيا آهن، حضرت ابوبڪر اقتداء ڪئي آهي محمد مصطفيٰ صلعم جي، وري حضرت ابوبڪر جي اقتداء ۾ صحابه ڪرام نماز پڙهي آهي. هاڻ رسول ڪريم صلعم 12. شريف ۾ به آهي. نماز فجر هلي رهي آهي. قد ڪشف ستر حجرة عائشه، عائشه رضي الله عنها جي ان ڪمري جو دروازو کوليائون، ان جو پردو هٽايو، ڪنهن محمد مصطفي هاڻ مسجد نبوي ۾ داخل ٿيڻ لڳا. نماز هلي رهي هئي. ابوبڪر صديق رضي الله عنه نماز پڙهائي رهيا آهن. هاڻ حضرت ابوبڪر صديق رضي الله عنه جي اها جرئت ۽ مجال ڪونهي جو محمد مسلم جي اچڻ ٿئي ۽ ابوبڪر مصلي تي هجي. حديث جا لفظ نوٽ ڪندا هلو، فنڪص ابوبڪر علي عقبيه، ابوبڪر صديق رضي الله عنه پنهنجا پير پوئتي هٽايا جو اڄ محمد مصطفيٰ صلعم پيو اچي. جيڪي. قريب هيو، اسين نماز ٽوڙيون ۽ رسول اڪرم ڏانهن ڊوڙ ڪيون جو محمد مصطفيٰ اڄ اچن پيا مسجد ۾، اڄ داخل ٿين پيا. پر رسول اڪرم اشارو ڪندي فتبسم يضحڪ رسول اڪرم مسڪرائي به رهيا آهن، خوش به ٿي رهيا آهن. تبسم جا به لفظ، يضحڪ جا به لفظ، خوش به ٿي رهيا آهن، مسڪرائي به رهيا آهن ۽ اشارو ڪندي فرمائن ٿا، ان اتموا صلاتڪم، نماز توهان پنهنجي پوري ڪيو. رسول اڪرم قد ارخي الستر، رسول اڪرم ان پردي کي وري ڏئي ڇڏيو ۽ رسول اڪرم اندر داخل ٿي ويا. اندر رسول اڪرم هليا ويا، مسجد جي اندر ان نماز يا صف ۾ ڪونه پهتا. طبيعت ۾ ڪجهه بهتري هئي، ڏينهن چڙهيو، حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه مديني کان ٿورڙو پرڀرو ڪنهن ڪم سانگي ويو، هاڻ جيئن جيئن ڏينهن وڌيو آ، پهرين ته طبيعت جي بهتري به ٿي پئي، پر الله جا فيصلا آهن، ام الله جو امر غالب آهي. هڪڙي نقطي جي ڳالهه ياد رکندا هلو، پيغمبر کي الله رب العالمين آفر ڏئي ٿو، اختيار ۽ رضا پڇا ٿو ڪري، جيڪڏهن وڌيڪ به توهين دنيا ۾ رهڻ چاهيو، توهان کي رهايون. جيئن آئون مسند احمد جي به روايت پڙهي، حديث جي ٻين ڪتابن ۾ کوڙ روايتون ملنديون. اهو پيغمبر جو مقام آهي، اهو ٻئي ڪنهن جو ڪونهي ڪو. پر رسول اڪرم چوندا، آئون دنيا کي ڇا ڪندس، دنيا جي ڪهڙي حيثيت آهي، ما لي والدنيا، ما انا والدنيا ڪراڪب استظل تحت شجرة ثم راح. رسول اڪرم فرمائن ٿا، منهنجو مثال دنيا سان ايترو ئي آهي، جيئن مسافر سفر تي هجي، ڪنهن وڻ جي هيٺيان ويهي، ڪجهه ساهي ڪري ۽ پوء هليو وڃي نه، مان محمد مصطفيٰ صلعم جي ذات ۾، منهنجي طبيعت ۾، منهنجي مزاج ۾ ان دنيا جي ڪا حيثيت ڪونهي. ڏينهن جيڏي مهل چڙهڻ لڳو. ٻولين ۾، پنهنجي سنڌي ۾، اردو ۾ يا ديگر ٻولين ۾ اوهين لفظ ٻڌندا آهيو سڪرات. اسان تذڪرا ڪياسين، حديث جي ڪتاب ۾ توهان کي چيپٽر جا چيپٽر ملندا، باب ملندا ۽ وري توهان سيرت جا ڪتاب پڙهو، ڪنهن به مڪتبه فڪر جا ڪتاب پڙهو، ڪنهن به ٻولي ۾ پڙهو، توهان کي اتي پورا ٽائيٽل ملندا، عنوان ملندا، تفصيل پوري ملي ويندي. رسول ڪريم صلي الله عليه وسلم بار بار زبان تي اهي جملا پيا آڻن، لا اله الا الله، ان للموت سڪرات، الله کان سواء ڪو مشڪل ڪشا ڪونهي، الله کان سواء ڪو معبود ڪونهي، يقيناً موت جي، وفات جي سختي ٿئي ٿي. رب اعني علي سڪرات الموت، پروردگار! هن ڪيفيت، هن منظر ۾ منهنجي مدد فرماء. طبيعت وڌندي وئي، ڪمزوري به وڌندي پئي وڃي. سيده عائشه رضي الله تعالٰي عنها ذڪر ڪري ٿي، بخاري شريف جي روايت آهي، رسول اڪرم عام طور تي پاڻ تي دم ڪندا ها، خاص طور تي سوره فلق ۽ سوره ناس پڙهي پنهنجي ان جسم تي، پنهنجي چهري تي هٿ ڦيريندا ها، پر ههڙي ڪمزوري جي اندر حضرت عائشه رضي الله تعالٰي عنها چوي ٿي، مان اهي سورتون پڙهيون، رسول اڪرم جو هٿ رسول اڪرم جي جسم تي ڦيريم پي، رجاءً ببرڪتها، ان برڪت خاطر، ان شفا خاطر ته الله رب العالمين ڪو طبيعت ۾ بهتري آڻي. اتي هڪڙو صحابي ٿو اچي عبدالرحمان جيڪو حضرت عائشه رضي الله عنها جو ڀاء آهي، مسواڪ پيو ڪري، ڏندڻ پيو ڪري، هيڏانهن محمد مسلم پاڪ، صاف، شفيف، نفاست وارا، ايڏي نفاست وارا جو رسول اڪرم پنهنجي آڱر مبارڪ زبان مبارڪ تي هڻن، حضرت علي رضي الله عنه کي تڪليف آهي. حضرت علي مشڪل ۾ آهي، حضرت علي رضي الله عنه کي اها تڪليف پهتي، رسول اڪرم آڱر مبارڪ پنهنجي حضرت علي رضي الله عنه جي اک تي گهمائي، الله رب العالمين معجزانه طور تي شفا ڏي، معجزو الله جو اختيار هوندو آهي، جڏهن چاهي جهڙي پيغمبر جي حوالي سان ذڪر ڪري ڇڏي، وما ڪان لرسول ان ياتي بآية الا باذن الله، الله جو اختيار آهي، الله جي اجازت ۽ امر سان معاملو ٿئي ٿو. هاڻ رسول اڪرم ان ڏندڻ ڏانهن ڏسن پيا، زبان سان چوڻ جي ان ڪيفيت ۾ ڪونه آهن. حضرت عائشه رضي الله تعالٰي معاملو سمجهي ويا. رسول اڪرم حضرت عائشه جي جهولي ۾ آهن، حضرت عائشه جي حجري ۾ آهن. آخذه لڪ يا رسول الله، رسول اڪرم ڏندڻ گهرجي. حضرت عائشه فرمائي ٿي، آئون اهو ڏندڻ چٻاڙي ڪري رسول اڪرم جي وات مبارڪ جي اندر ان صفائي جي معاملي ۾ جيڪو اڳي ئي صاف آهي، جيڪو اڳي ئي صاف و شفاف لعاب مبارڪ آهي، رسول اڪرم جي ان خواهش کي جو رسول اڪرم کي تمام گهڻي محبت هوندي. هاڻ اتي سيده نساء اهل الجنه ڌيء پهچي ٿي. جنت ۾ عورتن جي سيده آهي. رسول اڪرم محفلن ۾ چوندا ها، فاطمة بضعة مني او دنيا وارؤ! هي فاطمه منهنجو جگر اٿو. هو حسن و حسين رضي الله عنهم معصوم پوتا آهن، ننڍڙا آهن. رسول اڪرم نالا پاڻ رکي، رضي الله تعالٰي عنه ڊگهيون قميصون پاتل آهن، اچن پيا ڪٿي ڪري نه پون. منظر ۽ حديثون ڪيفيتون پڙهو ته حضرت حسن، حضرت حسين جي دل تي اهي منظر ڇا هوندا، اهو وڇوڙو ڇا هوندو. فاطمه رضي الله تعالٰي عنها ڏسندي چوي پئي، وا ڪرب ابا، وا ڪرب ابا، هاء منهنجي بابا جي تڪليف ته ڏسو، منهنجي بابا جي ڪيفيت ته ڏسو. رسول اڪرم ڌيء کي حوصلو ڏئي ٿو، تسلي ڏئي ٿو، ليس علي ابيڪ ڪرب بعد اليوم، ڌيء! اڄ ڏينهن کان پوء تنهنجي بابا تي ڪا تڪليف نه ايندي. اڄ ڏينهن کان پوء تنهنجي بابا تي تڪليف نه ايندي. ڪمزوري وڌندي پئي وڃي. حضرت فاطمه روئي پئي، حضرت عائشه رضي الله تعالٰي عنها، ديگر صحابه ڪرام، حسن و حسين رضي الله تعالٰي عنهما آهن. هاڻ ان موقعي تي رسول اڪرم اشارو ڪيو ڌيء کي، ڌيء کي ويجهو ڪري ڪن ۾ رسول اڪرم سرگوشي ڪئي آ، ڪن ۾ هڪڙي راز جي ڳالهه ڪئي آ. حالانڪه عائشه رضي الله تعالٰي جي جهولي ۾ هن محمد مصطفيٰ، بخاري مسلم شريف جون روايتون آهن. ڪن ۾ هڪڙي ڳالهه ڪئي، ڌيء پهرين روئي رهي هئي، وري ٿورڙي ٻي ڳالهه ڪيون ويجهو ڪري، ڌيء ٿورڙو مسڪرائڻ لڳي، پر اهو مسڪرائڻ به ڪهڙو مسڪرائڻ هوندو. رسول ڪريم جي ان ڌيء کان حضرت عائشه رضي الله تعالٰي عنها پڇا ڪئي وفات جي ڪجهه ڏينهن کان پوء، ڌيء محمد مصطفيٰ توهان کي ٻه ڳالهيون ڪن ۾ چيون، ان وقت توهان روئي رهيا هئو، اسان جي به ڪيفيت اها هئي، پر وري توهان مسڪرائڻ لڳو، اهي ڳالهيون راز جون ڪهڙيون هيون، توهان ٻڌائيندؤ؟ فاطمه رضي الله عنها ٻڌائي ڳالهه، اها به بخاري مسلم شريف ۾ روايت موجود آهي، چيائين ته منهنجي بابا چيو ته ڌيء اڄ کان پوء آئون وڃان پيو، هاڻ توهان جي بابا تي ڪا تڪليف نه ايندي، اوهان کي انهي حالت ۾ آئون ڇڏيو وڃان. پوء وري ويجهو ڪري چيائين ڌيء جنت ۾ عورتن جي سيده آهين، تون پريشان نه ٿي، تون سڀ کان پهرين مون سان ملندينء. تنهنجي سڀ کان پهرين مون سان ملاقات ٿيندي. اهي ڪيفيت، اهي منظر، رسول اڪرم بار بار جملو پيا چون، اللهم بالرفيق الاعليٰ، اللهم بالرفيق الاعليٰ، پنهنجي اعليٰ دوست ڏانهن واپسي، انهن اعليٰ دوست ڏانهن واپسي، اهي جملا چوندي چوندي رسول اڪرم جو آواز جيڪو آهي اهو گهٽ ٿيندو ويو، آهسته ٿيندو ويو ۽ آخرڪار رسول اڪرم اهي آخري جملا چوندي دنيا مان وڇوڙو ٿيو. اهو جيڪو وڇوڙو ٿيڻ اهو 12 ربيع الاول رسول اڪرم جو جيڪو آخري هيو، ايڏو ته ڳرو ۽ ايڏو ته تڪليف ڏيندڙ صحابه ڪرام کي بدر جي جنگ جا اهي زخم، درد، تڪليف وارا ڪونه هيا. احد جون شهادتون، تبوڪ جا معاملا، بکون ڪاٽيون، پنهنجن پراون جا وڇوڙا ٿيا، المناڪ شهادتون ٿيون، پر حوصلا بلند هيا جو الله جو حڪم آ محمد مصطفيٰ صلعم گڏ آهي، اهي محبتون لڳيون پين. اڄ محمد مسلم جو وڇوڙو آهي، جليل القدر، همت واري، جرئت واري حضرت عمر رضي الله تعالٰي جهڙي ماڻهو جا به اهي هوش پنهنجي جاء تي ڪونه رهيا. ايتري محبت جي انتها، هن حقيقت کي تسليم ڪيئن ڪجي، هن کي مڃجي ڪيئن؟ ڪنڌ لاهي ڇڏيندس. حضرت ابوبڪر صديق. الله رب العالمين جي امر کي تسليم ڪرڻ جي ڳالهه ڪئي آهي. عمر رضي الله تعالٰي عنه اوهان اها ڳالهه ڪئي آهي، اوهان قرآن مجيد نه پڙهيو آهي. هاڻ عمر رضي الله تعالٰي جو بيان بخاري شريف ۾ مسلم شريف ۾ کوڙ روايتون موجود ۽ تابعي سعيد بن مسيب به ذڪر ڪري ٿو، چيائين هيڏانهن حضرت ابوبڪر آيت پڙهڻ شروع ڪئي جو الله سائين وڇوڙي جو ٻڌايو، الله سائين وفا جو ٻڌايو. حضرت عمر چئي ٿو منهنجي جسم ۾ ڏڪڻي هئي. يعني آيت پيو پڙهي حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه فرمائي وما محمد الا رسول قد خلت من قبله الرسل محمد مصطفيٰ صلعم الله جو رسول آهي ان کان اڳ ۾ به رسول گذري چڪا هي جيڪڏهن عام حالت ۾ دنيا مان وڃي يا شهادت جي صورت ۾ وڃي اوهان دين کي ڇڏي ڏيندؤ ڇا؟ جيڪو دين کي ڇڏيندو الله جو نقصان نٿو ڪري سگهي الله شڪر گذار ماڻهن کي بدلو ڏيندو. هيڏانهن آيت پڙهي اڃا بس ڪونه ڪئي آ، عمر رضي الله تعالٰي عنه بيهوش ٿي ڪري پيو. ايڏيون محبتون. فاطمه رضي الله تعالٰي عنها حضرت انس بن مالڪ کي مخاطب ٿئي ٿي. انس بن مالڪ 10 سال جو معصوم ٻار هو، ام سليم ڇڏي وئي آ خدمت ۾. 10 سال وڌيڪ خدمت ۾ فيملي ميمبر جي طور تي رهيا آهن. جڏهن تدفين ٿي بس ٿي آ. سومر جي ڏينهن وڇوڙو ٿيو آهي. اربع جي ڏينهن رسول ڪريم جي تدفين ٿئي آهي. ٻه ڏينهن صحابه ڪرام ڪهڙين ڪهڙين ڪيفيتن ۾ ها. تدفين ڪيئن ٿئي، غسل جا معاملا آهن، تجهيز جا معاملا آهن، تڪفين جا معاملا آهن، حضرت علي رضي الله تعالٰي عنه، حضرت فضل بن عباس رضي الله تعالٰي عنه، ديگر اهل بيت، ديگر صحابه ڪرام، اهي مرحلا حديث جي ان پيرائي جي مطابق جو پيغمبر جي وفات جتي ٿيندي آهي، پيغمبر جي تدفين اتي ئي ٿئي ٿي، ان جي ڪري حضرت عائشه رضي الله تعالٰي عنها جي حجري جي اندر رسول اڪرم جي تدفين اربع جي ڏينهن ٿي آهي، رسول ڪريم جي ان وفات کان پوء حضرت فاطمه انس بن مالڪ کي چيو، اطابت انفسڪم ان تحثوا التراب علي رسول الله صلي الله عليه وسلم، انس بن مالڪ اوهان جي دلين اهو ڪيئن برداشت ۽ گوارا ڪيو، ايڏو حوصلو جو بابا جي تدفين ڪري آيو. صحابه ڪرام چون ٿا، جنهن ڏينهن رسول اڪرم مديني پهتا ها نه، هي صحابه جا جذبات ٻڌندا هلو، ابو سعيد خدري به ذڪر ڪري، انس بن مالڪ به ذڪر ڪري، حديث جي ڪتاب سنن ترمذي جي اندر به آهي، فرمايو، فلما ڪان يوم الذي دخل فيه النبي صلي الله عليه وسلم اضاء منها ڪل شيء فلما ڪان يوم الذي قبض فيه رسول الله صلي الله عليه وسلم. اظلم منها ڪل شيء، چيائين جنهن ڏينهن محمد مسلم يثرب پهتا ها، مديني پهتا ها، ائين سمجهو ته رونقون ئي رونقون، روشنيون ئي روشنيون هيون اسان جي لاء، اسان جي زندگين ۾، اسان جي ڪردار ۾ ايڏي تازگي اچي وئي، پر جنهن ڏينهن رسول اڪرم جو وڇوڙو ٿيو، ائين سمجهو ته اسان جي لاء انڌيري جا انڌيرا ڇائجي ويا، سڀ شيون بي رونق ٿيون. منهنجا ڀائرو! وقت پنهنجي پڄاڻي تي پهتو آهي، تفصيلي خطاب جو شدت سان پاڻ کي انتظار. وڇوڙو، الوداعي نصيحتون، پارتون، هڪڙا تفصيلي عنوان آهن. جي حد تائين نه بلڪه عمل جي بنياد تي به ڪنداسين، رسول اڪرم جي سنت، حديث، ان جي شريعت کي ترجيح ڏينداسين، جيڪي ڪجهه ٻڌايوسين مون کي اوهان کي الله رب العالمين سوچڻ، سمجهڻ، احساس پيدا ڪرڻ جي توفيق عطا فرمائي، وآخر دعوانا ان الحمدلله رب العالمين.